بابا بابا بابا
باب ريمان. هلا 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 ها بيت باب الخبر. إذا إذا بيسمع بيسمع إذا إيه إذا إيه بيسمع أنا إنام تلنا إنام إنام تلنا برا إنام يا إنام إنام لنا ها إذا إيه لا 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 هات ما تورنا اسكا هات ما تورنا چلیے ہاں وہ ہاتھ پر چلا وہ نہیں بیٹھ رہا اگر کوئی فال کرے گا ہاں بھائی یہ کہہ رہا میں فوجی ہوں میرے سے کہنے کا فرض ہے میرا میرے بن نہیں ہوگا جاتا تاری والا جو اندر گیا یہ فوجی پہلوان ہے یہ فوجی پہلوان ہے میں نے بچے بھی چلے بیچ میں یہ باہر بات تھوڑے ادھر بیٹھیے آپ سے زیادہ خطرہ ہو رہا ہے سر آپ تھوڑا سا بیٹھیے بیٹھیے ہنومان جی بیٹھیے میں چاہ رہا ہوں کہ لوگوں کی تاری والا جو اندر گی चलिए बीच में चलिए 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 दूर से क्या देखता है पास आके देख हर बातें बनाना छोड़ दे पता लगा के देख चल बीच में हाँ चलिए हाँ हाँ बीच में चल बहुत बढ़िया अरे वाह मेरे मिट्टी के शेरों हाय हाय हाथ नहीं मिला रहा पैर मिला रहा देख लो हाय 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 बढ़ता है गाड़ी से निकलता है पिछाड़ी से बल्ले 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 ها
ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها ها